مستمرين معاكم مشاهدينا متابعي قناه الاهلي في كل مكان، واجواء فرحه الفريق بالفوز بالميداليه البرونزيه والفوز الكبير جدا جدا على الهلال السعودي برباعيه نظيفه. معايا في هذه اللحظات مستر ميشيل يانوكن مدرب حراس مرمى النادي الاهلي، برحب بيه في البدايه وببارك له. مساء الخير. شكرا. عايز اقوله ان هو كان بالتحديد عنده تحدي خاص جدا، غياب الشناوي الحارس الاساسي، وازاي قدر ان هو يهيئ علي لطفي للمشاركه في بطوله عالميه زي دي زي كاس العالم للانديه، وبالتالي شفنا الناتج كان علي لطفي ما شاء الله عامل اداء جيد. Tu avais un grand défi personnel avec l'absence du titulaire Chinnawi. Comment tu as pu préparer Ali Lotfi pour être prêt pour jouer? On a vu comment il a fait une grande performance lors des trois matchs qu'il a joué. Bah, tout à fait. Bah, bon, on est dans un grand club, donc il y a toujours des défis. Des défis, on en a tout le temps. Et ici, c'était un gros défi, parce que Chenaoui, c'est quand même le meilleur gardien en Afrique. Et Ali Lotfi est derrière. Donc, on attendait beaucoup d'Ali. Il avait une grosse pression. Et je pense qu'il a très, très bien supporté dans les trois matchs. Il a fait ce qu'il devait faire. Et voilà, on est content. Parce que, bon, ici, je le répète, Ali, il faut être prêt à tout moment. Quand il arrive ton temps, tu dois prester correctement et on a une grosse pression, on le sait. Donc quand on vient jouer à l'Ali, on doit être prêt. سعيد جدا طبعا. انت بتعرف النادي الاهلي لازم يكون تتحمل الضغوط. احنا كان عندنا احسن حارس في افريقيا الشناوي اتصاب قبل البطوله على طول، فهيئنا علي لطفي واعتقد في الثلاث ماتشات ادى اللي عليه قبل بلاء حسن. وده طبيعي، اي لعيب في مكانه في النادي الاهلي لازم يدي اللي عنده، لازم يتحمل في النادي الاهلي، نتحمل الضغوط ونحاول المتغيرات اللي ممكن يحصل نكون جاهزين. واي حارس بيلعب في النادي الاهلي لازم يكون جاهز ويكون مستواه يقدر يؤدي. فهو سعيد بيقول ان هو برغم الضغوط اللي كان علينا علي لطفي ادى كويس وفي الثلاث ماتشات هو راضي عن اداؤه. الحقيقه عايز احييه وعايز انقل تحيات كل جماهير النادي الاهلي ليه، لان احنا لما شفنا علي بيشارك بيأدي بشكل كويس، لما شفنا مصطفى شوبير وحمزه علاء كمان لما شاركوا في كاس الرابطه ادوا بشكل ممتاز، فده اكيد ناتج مجهود كبير او نتاج مجهود كبير جدا هو بيقوم بيه مع الحراس. Il te félicite tout d'abord parce que pour les trois gardiens sont prêts. Lorsqu'on a vu Ali Lotfi ici, il a très bien joué. On a vu Mustapha Chobir et même Hamza Ali, le quatrième gardien de Betos qui a joué la Ligue des Champions, la Coupe de la Ligue. Il a très bien fait. Alors ça montre qu'il a un bon plan de préparation auprès de toi que tu as fait. C'est un bon programme de préparation pour les quatre gardiens de but, à la fois, pas seulement le premier. Oui, bien sûr, il faut les féliciter parce qu'il ne suffit pas de leur montrer, de travailler dur, mais il faut qu'ils comprennent et qu'ils suivent mon idée. Je pense de là, je suis très fier. Ils ont capté ce que je veux et ils me suivent. Et ils ont confiance à 100% en moi. Tout le travail, je leur donne. Mais encore une fois, je suis fier dans le travail au quotidien. C'est des garçons qui travaillent à fond. Ils sont sérieux et ça me fait énormément plaisir. J'ai tellement de plaisir de travailler avec tous mes gardiens. لازم اهنيهم طبعا، لان مش كفايه ان البرنامج بتاعي برنامج الاعداد بتاعي ليهم او برنامج التدريب، لازم يكونوا هم برضو بيستوعبوا ويكونوا جاهزين عشان يستوعبوا. فهم كانوا بيشتغلوا بشكل بتركيز عالي جدا وفي مجهود بصفه يوميه، كل يوم بقى في تحسن وفي شغل بصفه يوميه. فانا بهنيهم وبشكرهم. هو بيقول لهم مش بس البروجرام اللي هو حاطه، هم كمان الانطباعات اللي هو اداه لهم، ناس مركزه ومتابعين لغايه اخر دقيقه في التمرين. ارتباطه او سر ارتباطه بالنادي الاهلي، بنلاحظ دايما ان هو بيحب الاهلي جدا وتواصل كمان مع جمهور النادي الاهلي بشكل كبير، ايه اللي هو حابب يقوله وشعوره بتواجده باستمرار مع النادي الاهلي؟ باسكو جيم سو بيي، جيم لي جون، جو لي تروف فانتاستيك، اي سا توت سويت كولي، اي سي ديفيسيل اكسبيكي، سي اون كوميونيون انتر اي موي، سي فورمينابل كون جو في دون لا رو. Et c'est pas seulement dans la victoire aussi, les rares défaites qu'on a, ils sont toujours extraordinaires avec moi. Et il y a quelque chose, une communion qui s'est passée et c'est inexplicable. S'il y a quelque chose entre eux et moi et le pays, bien sûr. هو بيحب البلد جدا وبيحب جماهير النادي الاهلي، في حاجه كده يعني وصلوا لبعض في وقت سريع، في زي كيمياء حصلت بينه وبين جماهير النادي الاهلي، وهو بيشكرهم على دعمهم. وسعيد بالبلد وسعيد بجماهير النادي الاهلي، جماهير النادي الاهلي بتدعمه وبتدعم الفريق مش بس في وقت الفوز، كمان في الاوقات النادره اللي حصل فيها هزائم كان الجمهور برضه في ظهرنا بيدعمنا. فهو سعيد وبيحب البلد وبيحب جماهير النادي الاهلي. بشكره وبتمنى له التوفيق دايما. ميرسي، جو بوز ام لي سوبورتير.